رداء، چادر وڇا، فبسطته فغرف بيديه، سهڻي نبي پنهنجي لپ ڀري. قال ضمه، کڻي سيني سان ملاء. فضممته، سيني سان ملايو. فما نسيت شيئا بعده ابدا، مصطفيٰ جي چادر لڳي، ان ڏينهن کان وٺي ڪا شيء وسري نه آهي، جيڪو ياد ڪندو آهيان ياد بيٺو هوندو آهي، چئو سبحان الله. در وٺ مصطفيٰ جو، غلامي ڪر مصطفيٰ جي، سبحان الله. ڏاڍيان چئو سبحان الله. او حضرت ابو هريره، اها حديث متفق عليها بخاري ۾ موجود آ، مسلم شريف ۾ موجود آ. سائين فرمائن ٿا، اذا احب الله العبد نادى جبريل. جڏهن رب ڪنهن سان محبت ڪندو آ، جبريل کي سڏيندو، جبريل! جي منهنجا رب جليل. اني احب فلانا فاحببه. مان فلاڻي سان محبت ٿو ڪيان، تون به محبت ڪر. حديث جا لفظ فيحبه جبريل، پوء ان سان جبريل محبت ٿو ڪري. وري آسماني دنيا ۾ اعلان ٿو ڪري، فلاڻو رب جو به محبوب آ، منهنجو به محبوب آ، فاحبوه، توهان به ان سان محبت ڪيو. سمجهو پيا سائين. خدا ڇا چوندو جبريل، فلاڻي سان مان محبت ٿو ڪيان، تون به محبت ڪر، فلاڻي سان منهنجو پيار آ، تون به پيار ڪر. جبريل پيار ڪندو، آسماني دنيا ۾ اعلان ڪندو، فلاڻي سان مان محبت ٿو ڪيان، توهان به محبت ڪيو. آسمان وارا انهن سان محبت ڪندا. ثم يوضع له القبول في الارض، ان کان پوء زمين ۾ ان جي مقبوليت رکي ويندي. ادا توهان جي بادشاهه پير سان محبت آ نه؟ ڪنهن جي ڪنهن جي آ؟ مڃو يا نه يارو اوهان جي مرضي اسان جو ته نعرو جيئي دستگير آ. قبر ۽ حشر ۾ سهيڙن جو حامي، ڪنن جو سهارو جيئي دستگيرا. عبدالقادر اکر ڳڻجو، عين، با، دال، الف، لام، قاف، الف، دال، را. گهڻا ٿيا؟ نو. اکر نو انهيء جي اسم ۾ اچن ٿا، ڏسون ٿا ته عاشق اکين تي رکن ٿا. جاڳو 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 جاڳو، سياڻا ته ويا سمجهي، آهن لفظ ليڪن ننڊ نه ننڊ نه، چرن جو ويچارو. جيئي دستگيرا. عبدالقادر جيلاني جي محبت اسان جي دل ۾ ڪنهن وڌي؟ ڳالهايو الله. خواجه معين الدين چشتي جي محبت اسان جي دل ۾ ڪنهن وڌي؟ الله. محبوب الاهي جي محبت اسان جي دل ۾ ڪنهن وڌي؟ الله. اها سڀ الله جي عنايت آهي انهن ڪاملن ولين جو ايترو شان ۽ مرتبو آ. سائين فرمائن ٿا الا انبئڪم بخيارڪم صحابيو مان توهان کي ڀلي ۾ ڀلا نه ٻڌايان؟ قالوا بليٰ يا رسول الله حبيب ها فرمايو خيارڪم الذين اذا رؤوا ذڪر الله توهان ۾ ڀلي ۾ ڀلا اهي هن جڏهن انهن کي ڏسو ته توهان کي الله جي ياد اچي. ڏاڏا جو ڪنهن جي ياد اچي سائين؟ ٻي حديث منهنجي سائين جي. سائين فرمائن ٿا خدا جي بندن مان اهڙا ماڻهو هن جيڪي ذڪر جون ڪنجيون هن. جڏهن انهن کي ڏٺو ويندو ته الله جو ذڪر چالو ٿي ويندو. ذڪر جون چاٻيون هن، ذڪر جا انهن ۾ پاور ۽ جلوا هن. دعا ڪيو رب اسان کي به انهن ڪاملن مان بنائي. انهن واصلن مان بنائي، انهن عارفن باللهن مان بنائي. ولايت نالو آ تقويٰ جو، ولايت نالو آ پرهيزگاريء جو، ولايت نالو آ محبوب جي سنت جي عمل جو. منهنجا عزيزو دوستو! ائين نه ته جي منم سلطانم ڪي پترم سلطان بود، مان بادشاهه ٿيو ته منهنجو پيء بادشاهه هو. ڪونه ٿا جاڳو. نه ٿي وڻيو ڳالهه سائين نه ٿي وڻي. چيسين مان بادشاهه آهيان. چيس ڪيئن؟ چي منهنجو بابو بادشاهه هو. پڻهين ته بادشاهه هو، تون بادشاهه ڪٿان ٿي؟ تو ۾ بادشاهه واريون وصفون ئي ڪونهي ڪي، تو ۾ بادشاهه واريون صفتون ئي ڪونهي ڪي. مان بادشاهه، منهنجو پيء بادشاهه، ائين نه هلندو. ولي اهو ٿيندو جنهن ۾ خود ۾ پاور هجي. خود ۾ محمد عربي جو عشق هجي. اڙي ولي ڏسڻو اٿو ته تاجدار بريلي مولانا شاهه احمد رضا ڏسو چئو سبحان الله ڏاڍيان چئو سبحان الله زور سان چئو سبحان الله سبحان الله. سندن سوانح وارن لکيو ته جڏهن اعليٰ حضرت کي هڪڙي نان بارا جي شهر جي راجا لکيو ته توهان ڏاڍا قصيدا گو آهيو، منهنجي باري ۾ به شعر ٺاهيو، منهنجي باري ۾ به نعت منقبت ٺاهيو. ابا اڄوڪو جيڪڏهن هجي ها مولوي بادشاهه نياپو موڪلي سڏيندو. ڪونه ٿا جاڳو. فرمايو مان تنهنجو نوڪر ٿوري آهيان. ڪون ديتا هي ديني ڪو مون چاهيي اري ديني والا هي سچا همارا نبي سب سي اعليٰ اولا همارا نبي سب سي والا بابا هٿن کي کڻو سب سي اعليٰ اولا ڪيا خبر ڪتني تاري تيري ڇپ گئي پر نه ڊوبي. نبي سب سي بالا.